C'est difficile parfois de convaincre, de dire aux gens toutes ces idées, toutes ces choses-là, car c'est très compliqué pour expliquer un projet qui est un projet d'urbaniste, un projet spécifique pour une ville. Mais les gens qui sont près de l'autoroute savent que quelque chose va se passer, mais ils pensent qu'ils ne peuvent rien faire. Mais maintenant, on a la chance de faire une action civile de ce sujet-là pour laisser les gens exprimer que ce n'est pas acceptable de faire ça en 2014 pour une ville comme Beyrouth. Des lois qui sont strictes d'urbanisme au Liban, certainement au Beyrouth. Il y a peut-être dans les autres villes au Liban, mais au Beyrouth, il n'y a aucune loi qui peut dire « Toi, tu ne peux pas bâtir comme ça, toi, tu peux faire un design comme cela. » Alors, c'est ça le problème qui une absence des lois, une absence des gens qui sont professionnels pour guider les gens à quoi faire et à quoi ne pas faire, ça peut laisser passer ces choses-là dans cette ville comme Beyrouth. المسؤولين اللي بيعملوا المشروع هيك جاي اوتوستراد بجنة عم يجي لاقط بين الخط بعد قد يلا قد ما بده نحن لاقط لهم اخواني في معمل هونيك بلاط معمل بلاط قديم مسكر معمل بلاط قديم مسكر وقف في ورا المعمل في طريق مثلا عريضه لتلحق الاوتوستراد تطلع من هون بتطلع من هون البنايات هي معمره لهالميله هذا بده يجي مشروع ما رح يجي المشروع ممنوع نعمل المشروع ما بعرف هلا صارت شغله هي ممنوع لانه اذا بتقرا الورقه ارمز ورقه صوت عالي من بعد ما بتعرف هي هات الوحيدين جنب لا خلص بكفي بدي وزع على كل البنايات يلا شكرا ناظرينكم برا على الباب على القليل على كل اذا كان بده يوقفوا المشروع لك اذا بده يوقفوا المشروع بده يدعوني لانا لوقف لهم اياه وصلى سبب العربي مرحبا اتس جمعيه البيوت هيريتج ايه بس بدي انا بس حط ورق عندك حطوا عندك طيب Bonjour madame. Ça va? Thank you.
مقبل مئاتي بدون مشروع فهمك كفاية كيفك؟ ماني قادرة بعرف انا ما في استقبال بس خد الورقة ريا شوي وشو بتعمل عنها الصمت اوكي سلام هون تحت عم بتعمل بدي بعد؟ C'est pas facile. Il y a des gens qui comprennent rien. Ils pensent qu'une autoroute, c'est bien pour la ville. Non, non, personne ne pense ça. C'est, maintenant on était avec quelqu'un qui nous a dit « Une autoroute, c'est très bien pour... » C'est horrible. T'as même chose. Je vais vous dire. Ils font que nous, là, bon. Public transportation. Alors, à bientôt. Sorry, allez. غمض عيني سكر البواب علي حبك غمض عيني سكر البواب علي لو قلبك كان السجان وضلوعك هن الأضبار شو بدي بالحرية شو بدي بالحرية حبك غمض عيني سكر البواب علي حبك غمض عيني سكر البواب علي لو قلبك كان السجان وضلوعك هن الأضباط شو بدي بالحرية شو بدي بالحرية الله بيسمع منك رح يفرجها علينا يمسح دمعة عينك نور الأحوال علينا من عايش بينا داكل وبطعميك مهما تقسى سنينا عراسي بخليك معنا أو ما سكر البواب علي حبك غمض عيني سكر البواب علي لو قلبك كان السجان وضلوعك هن الأضبار شو بدي بالحرية شو بدي بالحرية حبك غمض عيني سكر البواب علي حبك غمض عيني سكر البواب علي حبك غمض عيني سكر البواب علي لو قلبك كان السجان وضلوعك هن الأضبار شو بدي بالحرية شو بدي بالحرية حبك غمض عيني سكر البواب علي حبك غمض عيني سكر البواب علي لو قلبك كان السجان وضلوعك هن الأضبار شو بدي بالحرية